آیا جائز انت کہ یکیں قربانی تہا باز مردم شریک بہ بی؟ تو بزان منی عزیز، جائز انت کہ یک قربانی تہا باز مردم شریک بہ بی، بشرط کہ اے قربانی دلوت اما ہشترے بہ بی یا انا گوکے بہ بی۔ انگا کہ قربانی پسے، گڑا آ فقط یک مردمی ئیگیں۔ اشی معنی ہمشیں کہ جائز نہ انت کہ دو مردم ہور بہ بی گوشی کہ ما یک پسے زیریں، اے مئے دوئینانیگیں، اے وڑا جائز نہ انت۔ و باقی ہشتر و گوک آئی دلیل ہست، آئی تہا بازیں مردمے شریک بیت کت کاں، پرچا کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں چی ثابت انت۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہما ارشاد فرمائنی، گوشی کہ صلح حدیبیہ سالا ما وہدے کہ قربانی اللہ راہا قربان کتاں، ہلار کتاں، ما اشان تہا شریک بیتیں۔ چچو مردم گوشی شریک بیتیں یک قربانی تہا؟ گوشتی کہ البدنة عن سبعة، البدنہ ہشترا گوشنت۔ اشی معنی ہمشیں کہ انگا لہتے مردم گوشی کہ ما لوٹیں ہور بیں اور یک ہشترے اللہ راہا قربان کنیں، ذبح کنیں، اے مئے قربانی، اے مئے براکیں، تو جائز انت کہ ہفت مردم شریک بہ بی، ہفت مردم اے قربانی تہا شریک بہ بی۔ و ہمے وڑا انگا گوکے، گوکے قربانی تہا ہم جائز ہے کہ ہفت مردم شریک بہ بی۔ تو اے صحیح مسلم حدیث حضرت جابر ابن عبداللہ رضی اللہ عنہما ارشاد فرمائیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا ارشاد فرمائنی علیہ الصلوۃ والسلام، و اے حدیث سنن ابی داؤد حدیث انت۔ انگا قربانی گوکے بہ بی اور ہفت مردم آئی تہا شریک بہ باں، پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ جائز انت۔ و ہمے وڑا والجزور عن سبعة، جزور ہشترا گوشنت۔ و ہمے وڑا انگا قربانی ہشترے بہ بی اور آئی تہا ہفت مردم شریک بہ بی، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ جائز انت۔